کہ ادا چہ بے وہد در کاں، اود ٹیم بوتی کہ پج اسکول ءَ، سینٹر ءَ۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری شما ہچبر مہ گندات ئے، اے نیلیں آسمان ءِ جمر شمئے سرا ساہگ بات، شما ہر وھدا بہارانی تہا بات ئے۔ گل راج، ما ہنو روگان ایں بل نگور ءَ سورک ءِ بازار ءَ، اے یک ٹیکنیکل مردمے، فیمیلے، ایشی ءَ را من جست و پرس کئیں، تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ انشاءاللہ مرچیگیں ولاگ یک زبردستیں ولاگے ما اڈ کنیں، شمارا پیش داریں۔ تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ یک مرائیں کمر راہ پیش داری، پد ما شما سر بندیں، حال احوالی کننے۔ شما چاراں بے۔ برو، برو۔ اچ گل راج، من نشتگوں ادا سورک ءِ، بل نگور سورک ءِ بازار ءَ۔ ادا مئے گونڈکیں گوار بلوچستان ءِ چک، ادا سمی بلوچ ایں۔ سمی بلوچ یک چاگرد ءِ توکا یک نودربرے وانگا ایں۔ سمی، کمو وتی تعریف ءَ بکن۔ من نام سمی نور ایں، من عاشق نور چکاں، من سورک تھانہ نشتگاں او من نومی کلاس ءَ وانگاں۔ سہی، ما وتی سمی بلوچ ءَ را پروگرام ءِ توکا وش اتک کنیں۔ اچھا گل راج، سمی بلوچ چون یک تقریباً 15، 20 روچ ساری یک یوٹیوبرے ءَ جست کتگ ءَ، آئی ءَ چار سوال کتگ ءَ، آئی ءِ چاریں سوالاں ما رپیٹ نہ کنیں، آئی ءِ چاریں سوالاں ما نہ کنیں۔ سمی بلوچ ءَ را ما دگہ دو لہتے سوال کنیں، ہما درگت ءَ جست ءُ پرسی کنیں، سمی بلوچ مئے آہاناں کل وھداں جواب داں۔ سمی بلوچ، تو اے بگوش کہ اولی رندا تو پرپٹ ءِ چلائینگ سکے، تئی دل لرزت یا نہ لرزت؟ اول رندا من دل لرزت کہ اول چلائینگ شروع کنی، منی را وش بیاں بی شر بیاں، پد من دل نہ لرزت، نہ ترست۔ زبردست۔ تو پرپٹ زرت شتے و تر و تاب کت، دومی رندا وتی توکا یک شریں وھدے محسوس کو، یعنی نوں پرپٹ چلائینگ ما سکتا، نوں ما انشاءاللہ نہ کپیں، ہما جاگہ ما روگ لوٹیں، ہما جاگہ سر بیں۔ او پیسرا من پادان بیتگ شتگ اتکگاں، کہ من پرپٹ زو سوار بیتگ چلائینگ سکت، نی منی آسانی دیما آتک کہ بازار رواں کایاں، سینٹر ءَ، اسکول ءَ، جاگہ رواں کایاں، نزیک تر بی۔ پرپٹ چلائینگ تو مکمل سکت۔ نوں تو منا اے بگوش کہ گڑا نوں تو وتی دل ءَ اے گپ ایر کتگ کہ چاگرد ءِ توکا کمے ما کمو آزاد بوتوں، پرپٹ چلائینگ ما سکتا، نوں ما چاگرد ءِ توکا کمو آزاد بوتوں۔ مثال اے منی دل اگاں بلوٹی گونڈیں چیزے، اگاں گونڈوے داں مبی منی لوگ ءِ دپا، ما سائیکل ءَ سلپے جنیں، دمان رئیں دکان ءَ سامان زوریں، یا کہ منی دل لوٹی کہ سور ءِ سر بریں، ما وتی گوارا یا کہ دزگوارے زوریں، دمان سورا اٹینڈ کنیں، یا کہ من پرسیا وتی ماتا را یا کہ وتی گوارا را یا کہ وتی ہمسایگا را پرسا بھی سر کت کنیں۔ من گوشاں کہ جی ہو۔ منی ہمے چیا چہ ما وتی گوارا اسکول ءَ براں، وت رواں اسکول ءَ، نارشت چیزی ضرورت بیت، رواں وتی بلک لوگ ءَ کرایہ دیاں، چیا ہمے منی وجہ ءَ چہ من سائیکل چلائینتا، ہما منی یک تریزتکی ءَ ہمائی ءَ منی چیا چہ سکتا۔ صحیح۔ اچھا، پرپٹ چلائینگ ءَ چہ ترا وتی چاگرد ءِ کمیں مردماں ہیر جتا ہما ٹیمبا؟ تو وھدے کہ موٹر سائیکل چلائینتا آ ٹیمبا ترا ہمسایگاں یا کش و کرے مردماں ترا ہیر جتا، یعنی جنیں آدمے روتیں اسکول ءَ، روتیں دکان ءَ، فلان جاگہ ءَ روتیں، بایدیں مئے بلوچ ءِ توکا اے چیز عیبے، بایدیں سمی ءَ مہ کتیں۔ تو گڑا اے گپ وتی دل ءِ توکا ایر برتا یا کہ تو اے گپ ءَ را پشتا چنڈتا دور داتا؟ ما اے گپ تو دل توکا ایر نہ کتا، پشتا چنڈتا۔ ما تو پت کر نام گتا کہ بازار مردم چو گوشگا، من پتا گوشتا شن گپا گوش مدار۔ تو وت سائیکل ءَ زیر بس برو بر بازار مردمانی کارے پہ من چی گپ جناں۔ صحیح، پرپٹ ءِ چلائینگ ءَ چہ تو وتی زند ءِ توکا چونیں آسانی اتکا، تئی زند ءِ توکا چونیں آسانی اتکا؟ مثال ساری ءَ تو پرپٹ ءِ چلائینگ نہ زانتا، نوں تو زان ئے۔ ساری کمو تو بیوار بوتگ ئے، تئی کار نہ گیشتگاں۔ نوں تو سائیکل زورے، کجام بھی ٹیم ءَ، کجام بھی جاگہ یا کجام بھی مردمے کرا، کجام بھی دزگوارے کرا، کجام بھی گوارے کرا، کجام بھی پرس و پاسے کرا تو شت کنے، کمو آسانی اتکا یا کہ پرپٹے گو آ ٹیم نہ سکتا، نوں سکتا، کمو آسانی اتکا، پرک اتکا؟ پارک باز اتکا، پیسرا دیر بیتا جاگہ، اودا بازار ما پادانی شتن اتکا، جاکہ پرپٹ چلائنا سکتا نزدیکیں۔ ادا چہ بیوار در کاں، اودا ٹیم با وتی پوج اسکول ءَ سینٹر ءَ، پیسرا ما لیٹ بیتگیں، اپیما دیر بیتا پادانی شتگاں اتکگاں، اشتکم بازی پرکے دیتا پرپٹے۔ تو سے تو چوشیں واقعہ ءَ مئے چاروکاں گوشت کت کنے کہ یک واقعہ مثال سائیکل چلائینگا چی ترا تئی جیڑہ ءَ تئی مسئلہ ءَ حل کتا، چوشیں واقعہ ہستیں تئی دیما گوستا، یعنی سائیکل ءَ سوار بوتگ ءَ کجام بھی مسئلہ بوتا، بلے سائیکل ءَ یعنی وھدے سکتا گڑا سائیکل ءَ تئی مسئلہ یا جیڑہ حل کتا، چوشیں یادگاریں لمحات تئی دیما گوستا چدو ساری؟ چتو زان؟ انی تو روگا بیتے تئی کو بیتک میں سائیکل کی با؟ انا۔ انا۔ ہاں، ہمے رکسا کنگا۔ تو تئی بنیادی تعلیم کجا حاصل کتا؟ تعلیم؟ ہاں۔ اندا چیا سورکا۔ سورکا۔ سورکا سے بعد؟ بلا یعنی۔ ششا بلا گتنا کہ نوا۔ ششا بلا دے نوا۔ چوشیں مردماں ترا تئی دلبڈی کتا سائیکل چلائینگا چے؟ ہاں، باز۔ باز ترا ایر جتا، چوشیں مردم است تئی یعنی پازیٹیو سوچی داشتا، تئی واسطہ شریں کمنٹس کتا؟ ہاں، باز مردماں کتا، گوشتے ترا برات نے شریں کارے تو سکتا، سائیکل چلائینا۔ زبردست۔ اچھا، پرپٹ چلائینگا چی تئی خاندان ءِ مردم یا کہ دزگوارا چی ترا چی متاثر بوتگاں؟ اما ترا چلائینگا؟ ہاں، اوکے، یعنی سمی ءَ سکتا، سمی اسکول ءَ روتی، سمی دکان ءَ سامان زورا روتی، سمی سورانی سرا روتی، وتی مردماں با یا کہ ور روتی، پرس سرا ور رو یا کہ مردماں بارتی، ما ہم لوٹاں کہ ما ہم بھی سکاں۔ ہاں۔ دزگواراں یا کہ تئی لوگ مردماں وڑیں گپ۔ مئے بازار مردماں سکتا، منی چیا چی چلائینگ سکتا و منی ترزتک چوکاں منی چیا چی من پمیشی چکر بدے، من سکارن زان مرچی وت سکتا چلائینی۔ تقریباً چوشیں چنچو مردم ہستاں کہ یعنی تئی وجہ چی سکتگی، تئی سورک توکا یا کہ تئی بلنے گور توکا چوشیں مردم یا کہ ہمیشی تئی دزگواریں، باقی چنچو مردماں؟ لا، دو کس سکتا، آیاں پدا یلو کتا، نہ چلائینتگا، نشتگ انت، بلے منی ترزتک چوکا، اے ساچان، ساچان رفیق، ایشی ءَ بلے سکتا اے زان چلائینت۔ صحیح، زبردست سر، باز سکگانی۔ آخر تو من اے بگو کہ تو اے درگتا وتی نوکیں اور آؤکیں پدریچا کجام کلوہ دیئے سائیکل چلائینگ ءِ حوالہ؟ یعنی سائیکل، تو انو سائیکل چلائینگا نے، پوریں مردم ترا تو سکتا، سورک توکا نشتگے، بلنے گور تہا نشتگے، اسکول ءَ روئے، دکان چیزی دل بلوٹی، دکان ءَ روئے، سوریت دل بلوٹی، وت روئے، وتی دزگواراں برے گوں یا کہ وتی گواراں برے گوں، مات اگاں تی بلوٹی پرسیا تو شت کت کنے۔ نو تو اے دلی لوٹی کہ تنا نہ ایوکا منی سمی پرساں بروتیں، نہ ایوکا منی سمی سورے بروتیں، نہ ایوکا منی سمی دگہ دزگوارے کرا بروتیں، نہ ایوکا منی سمی دکانے بروتیں سامان بزوری۔ ما سجیناں اے گوشیں کہ سائیکل چلائینگ ہرابیں کارے نہ ایں، یا ہرابیں ہنرے نہ ایں۔ سائیکل چلائینگ یک پنے، یک ٹیکنیکل طریقہ اے۔ ایشی سکگ ہرچ مردمے، جنینے بہ بی شر یا مردینے بہ بی، بسکی، آ وتی کارا را جلدی کت کت کن۔ ہمے درگت تو چے گوشت کت کنے آخرا؟ سائیکل چلائینگ ہرابیں کارے نہ، بلے مئے معاشرہ توکا زیادہ مردینانی بادشاہی ایں۔ ہاں۔ چو جنین سائیکل مہ چلائیناں، چوشیں آئیں، بلے جنیناں حق است، جنیناں سائیکل بچلائیناں، گاڑی بچلائیناں۔ مردینے اچانک نہ بی، کارے ضرورتے بی، مردمے وش نہ بی، ڈاکٹر لوٹائیناں کہ سائیکل چلائینگ مہ سکے، سائیکل چلائینگ شریں کارے بہ سکے۔ من چیا چی بہ سکے، لہتے کسی برات نے بزگاں انچو بہ سکاں۔ من ہمچی کہ برات نے سائیکل چلائیناں، ہمے پیم منی چیا بہ سکاں۔ صحیح، زبردست، زبردست۔ تئی دل نے کو لوٹی کہ من گاڑی بچلائیناں نا؟ او گاڑی چلائینتا۔ پیک اپ چلائینتا لوگ دپا کلورا۔ زبردست، زبردست۔ یعنی تو گاڑی چلائینگ بھی زانے؟ کم کم زانوں۔ زبردست، زبردست۔ آپرا بس گولی برن۔ گولی یا چکری بجن بیا۔ زبردست، زبردست۔ راج ما اتکاں نوں سمی ءِ کرا، سورک ءِ بازار ءَ۔ سمی تو گو نور گو؟ سمی نور۔ سمی نور، سمی نور بلوچ ایں، سورک ءِ بازار ءَ نشتا۔ چون اگاں ما بچاریں کہ سمی ءِ دل ءَ نہ بوتگ کہ ما سائیکل، بسکیں سائیکل ءَ چلائینگ، بلے لستیں مجبوری نگیگیں جاورانی وجہ چہ سمی ءَ سائیکل ءَ چلائینگ سکتگ، پرچا کہ دکان ءَ وھدے ما بچاریں دکان کمو دور بوتگاں، پسندہ بوتگاں، اور باقی ءَ سمی ءَ اے وڑیں برات نہ بوتگ کہ دکان ءَ بروت لوگ ءِ کجام بھی سامانے بزوری یا کہ منی کجام بھی سامانے بزوری۔ ہمے مجبوری ءِ تحت ءَ سمی ءَ سائیکل ءَ چلائینگ سکتگ۔ نوں کجام بھی اگاں مسئلہ بہ بی، جاگہے روگ بلوٹی یا کہ اسکول و یا کہ سوری ءِ سرا، پرسی ءِ سرا، ڈاکٹری آرگ ءِ مسئلہ بہ بی، سمی فوراً اے سائیکل ءَ زوریت و روتیں وتی مسئلہ ءَ را حل کن۔ مئے گند و نند سمی نور ءِ گوما شمارا چون لگت، الم وتی کمنٹساں بدے۔ شما وتی خیالداری ءَ وتی ہمساہگیں خیالداری بدار، شما اللہ ءِ میار باوٹے۔